سلام زخبركم كورات تخاذل ترا كمي توعلو نلو معاربي 14 مقابيت كل تشان عسرا حمشتن استدالوي عرطاو زينان خوف رماغن قندقفاتو سراويت إرترا أبدوبات إثيوبيا بمسقعو كوينات كلها تقاريبو منغستي إرترا أب تقراي إيدو كمزيئتو أفليتو حايلتا تقراي نراديو FM 104.4 كتما مقالان تقاس إرام أب كل الأمحارة حلفت زوصر كبير وطادراو تولعو قداماي منستر أبي أحمد نمحسن طاقيتا جبردا نسيقو مس دكتور دبرتسين قبر مكهزت أكايدو عززت سراوي تقراي فيدرالن أب كتما أديس آبا تراخيبهم تزاراريبام انبا أركس نغن نطفا تغتكا تولوز أنحكم دحرزا حاسار مسا قريت موزيكا نمرق تحسدو كسا قروكمي سناي مكثال حايلتا تقراي نكتما مقالا راديو FM مقالا 104.4 كم استواصره تقريسو ناستا 4 أوارح بزي كنتيبان هزباوي أقلقلوت صنحت كتما مقالا تمارا حموس حدش كنتيبا بمقبال عطوها تقراي كان راديو مقالا FM 104.4 كم زحزو أو جام ببريسيدنت قيتا جوردا بدكتور دبرتسين قبر مكهلن زتمرسو كلتا خنتيبا زنبرو كوينوم بدكتور دبرتسين زمراح وحات ندكتور رأبره كمرس مكالو ببريزيدنت كيتاهاتشو ردا زمراح قويل خان برهان قبر يسوس كم زمرسو ايرسعن اتا لعلي فرق مليون هزب زلوها كتما مقلخان استات 4 عوارح بزي كنتيبان هزباوي اقلقلوتن او حدي كم صنحة تذكريو نث بدكتور دبرتسين زمراح وحاز رقفو ازست حايلتا تقراي قلع منقصخاص بمقبارة بستفالي زوباتاتن كتماتاتن تقراين محاور منقصت بمفراس نبيت صحفتات بموقوص صار ناي بعلم أم حضرت مريسام تمار حاموس نبيت صحفت كنتيبا كتما مقالة بمقطاو سروحو كمز جمرز قلص دكتور رأبره كنتيبا كتما مقالة كوينة ببيت مخرز تشمكو حقاو كنتيبا قبل أوجو بمتياس كتما مقالة كالوت كتماتاتن أواج 340 حدن زوخون يخون كنتيبا زقربو سعراي ودم نايت بيت مخري قبل وين تزاريبو لولاون سلطان ناي حزب مخانو እናተፈለጠ እዚ ጥሒስካ ብዝተወሰነ ውሳነ ናይ ከንቲባ ቤት ጽሕፈት ተዓሽጉ ህዝቢ ኣገልግሎት ከይረክብ ተኣጊዱ ከም ዝጸንሐ ገሊጹ ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ጉጅለ ህወሓት ብዝድግፉ ኣዘዝቲ ዝምርሑ ሓይልታት ትግራይ ኣብ ከተማ መቐለ ንዝርከብ ሬድዮ FM መቐለ 104.4 ከም ዝሓዝውን ኣውጀም ብሓይሊ ሰራዊት ኣኽቲቶም መጽዮም ነቲ መደበር ሬድዮ ከም ዝተቋጸርዎን ሓይልታት ትግራይ ነቲ ትካልን ከተማ መቐለ أقصرام بمقتاوي حلوه كم زلوا نبرت قريسام حالفت سراح من محدار زوام براق تقراي ونا بيصحفتهم كم استمرسون سروع عقلقلوت مهاب كم زجمرون أو جام مختل هبومبر وحات أتا أماني لا صفا أبز هبو رئيتو بوغنم أبز توسنا كوابيتاس تجمر أبيات مخرز شمو محرفت نبوتو مقتاولو الأوند أبيات مخرن هزبن مرقات مبر كالع علامة كم زي بلو كاليسو قيتاچو ردا أباديس آبا كوين سراويت فيدرال تالكا كأتو كم زحاتتن زغنوشت أو قدعات تقراي سلزخونه عقمو كم زخونه تعايمو أب كل الأمحرة حيالو حلفت كي ترفز تقاتلو كبيد والتحضراوك تولعو سراويت فيدرال لحادش يحزخونو عطوات فانو قتل كبلن كله عطوات فانوها أنس أبارغي عوتات يحفظو كمزلو تقايمام أب كل الأمحرة سمين ولو أمرو كباب والديها كبيد والتحضراوك كمستولعن ألق أليمن ورقسانكا بخبت عصورا استسنه كبيد والتحضراوك تغايدو أب كبابي أطاية أبزرو كبو كوابيتات إفراتان أنس أوكيانا بستخيرو كبتو قال حيالا حلفت زركبون بزحات وتهدرات كاب كلوتي يوم وقناح تقاتلهم أبومبر هو حار دكتور دبرتسين قبر مكال تسويعو أديس آبا أثيو دحرث بريزيدنت كيتاچو ردا حديمو أديس آبا متاو مسقدماي منستر أبي أحمد دبلوماسيኛታት ብምርኻብ ጻውዒት ኣቕሪቦ ኣቶ ጌታቸው ረዳ ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ምስ ሻዕብያ ኮይኖም ኣዲስ ኣበባ ከኣትዉ ዝህቁኑ ጉጅለ ኣለዎ ምባልኻ ዝያዳ ኣዘራሪቦ
نزحيوها تمال حموس أبومبر ودف واحد دكتور دبرت قبر مكيال أديس أبا كم زعطون بزعباز تقبر زتقن كساب حجة زرزر حبريتا أيوصن أبتقيتا جوردا مسفانا برودكاست ذكارو قلم محتوت قدماء منستر أبي أحمد مسجوجلا دكتور دبرت قبر مكيال زرر بلو مخنيات كم زيلا قليسو أبتخلل 900 دقف حزب كم زلو وزغلت أبتقيتا جوردا قدماء منستر أبي أحمد مزدبرت قبر مكيال كراخب كم زي قبا تمحسينو انتو خنقن دكتور دبرت قبر مكيال كالوتن أديس أبا تسويعهم أبيت منست 4 كيلو يزرربو كم زلون أبنتي أتقيتها جوردا زقرب محسنتا نسيقو مسؤوم أبزته تشميم الله መንግስት ኤርትራ ነታውሽት ህወሓት አጋጢም ዘሎ ምክፍፋል ከጋድዶ ድሬት ከም ዘይብሉ ገሊጹ ኤርትራ ነቲ ኩናት ትግራይ ደው ዘበለ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ናይ ምዝራቅ ድሌት ከም ዘይብላ ብወግዒ ኣውጃ ብወገን ኢትዮጵያ ብዛዕባ ኣብ ደገ ባሕሪ ዝጋዋሕ ዘሎ ንኩናት ዝቕስቅስ መግለፂታት ጠንቅን ምትፍናን ይኸውን ከም ዘሎ ሚኒስትር ዜና ኤርትራ ኣቶ የማነ ገብረ መስቀል ሓቢሮ ሓይልታት ኤርትራ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኣለው ንዝብል ክስ ደጊሙ ዝነፀገ ኣቶ የማነ ገብረ መስቀል ግጭት ንምውላዕ ጉልባብ ንምርካብ ዝዓለመ ከም ዝኾነ ኣስሚሩሎ ከምቲ ቅድሚ ሕጂ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ብዘይዋላወል መንገዲ ዘስመረሉ ኤርትራ ንስምምዕ ሰላም ፕሪቶሪያ ናይ ምዝራቅ ድሌት ከም ዘይብላ ተቃይሞ እቲ ኣብ መንጎ ህወሓትን መንግስቲ ፌደራልን ዝተፈረመ ስምምዕ ውሽጣዊ ጉዳያት ኢትዮጵያ ከም ዝኾነን ምስ ህወሓት ዝኾነ ርክብ ከም ዘይብሉን ኣፍሊጡ እቲ ኣብታ ክልል ዓሲሉ ዘሎ ፖለቲካውን ፀጥታውን ውጥረ ንህዝቢ ትግራይ ዘየድልን ክውገዝ ዝኽእልን ስቅያ ዝፈጥር እዮ ብምባል ኤርትራ ኢዳ ከም زيتها التقايمو بريزيدنت ጌታቸው ረዳ ግን በዓል ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ምስ ሻዕቢያ ኮይኖም አዲስ አበባ ከኣትው መደብ ከም ዘለዎም ከሲሶ ኣቶ የማነ ገብረ መስቀል ግን ሱቅ ምባል ጠንጃ በሐቅናይቶም ኣብ ክልልና ዘለው ኩሎም ህዝብታት ዝግደሱ ሓበራዊ ተወፋይነት ክኸውን ከም ዘለዎን ሰብ ሃብቲ ግጭት ዝበሎም ስም ኤርትራ የጸልሙ ከም ዘለው ከሲሶ አዛዝ ሰራዊት ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደን ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላን ኣብ ከተማ አዲስ አበባ ተራኺቦም ተዘራሪቦም ክልቲኦም ወታደራውያን ኣዘዝቲ ኣብ ከተማ አዲስ አበባ ተራኺቦም ከም ዝተዘራረቡ ጀነራል ታደሰ ወረደ ትማል ሓሙስ አዲስ አበባ ተፀዊዑ ካብ ሰዓት 3 ድሕሪ ቀትሪ ጀሚሮም ሰፊሕ ዘተ ኣካይዶም እቲ ዘተ ብዛዕባ እቲ ኣብ ክልል ትግራይ ኣጋጢሙ ዘሎ ወጥርን ኩነታት ትግራይን ዘድሃበ ኮይኑ ኣብ ዝመፅእ ሰሙን ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ምስ ጌታቸው ጀነራል ታደሰ ወረደን ሓዊሱ ምስ ብዙሓት ሰበስልጣን ትግራይ ክዛተይ ተወሲኑ እዚ ከምዚ ኢሉ كله لو معارف أب أديس أبا مزركبو دبلوماسيات معربان أتقطع جوردا يزات كم زلان بزعبا لو كنتا تغراي سفيح مبرهي أقربو أبت مدرخ منستر وصا قدات إثيوبيا دكتور جدوان تيموثيوس ترخب كوينو ጌታቸው بمسرة سممع بريتوريا زتمسرة نصور تحت تنتن حقاوي أفلط زلو من محدار كم زخونه قليسو መንግስት ፌደራል ጉቡኡ ስለ ዘይተዋጽ ዝነቀፍ ኣቶ ጌታቸው ረዳ ወገኑ መራሕቲ ህወሓት ድማ ዘይግቡእ ቀመር ከም ዝፈጠሩ ከሲሶ ሚኒስትር ጊደወን መንግስት ፌደራል ነቲ ኩነታት ብቀረባ ይከታተሎ ከም ዘሎ ክገልጽ ከሎ ኮሚሽነር ሰላምን ጸጥታን ሕብረት ኣፍሪቃ ኣምባሳደር ባንኮለ ኣዶየኻ በቲ ኩነታት ከም ዝተሻቀለን ብቀረባ ይከታተሎ ከም ዘሎን ኣፍሊጦ ኤርትራን ኢትዮጵያን ኣብ ጫፍ ኩናት ከም ዝበጽሓ ሰበስልጣን ትግራይ ኣጠንቂቖም ኤርትራን ኢትዮጵያን ኣብ ቀጥታዊ ወጥሪ ግጭት ከም ዝበጽሓ ዝሓበረት ሮይተርስ ውግእ ክውላዕ ከም ዝተቃረበ ሰበስልጣን ትግራይ ከም ዝሓበርዋ ገሊጻ ኣብ ሃገራ ሱዳን ሶማልን ኢትዮጵያን ብዘጋጠመ ውሽጣዊ ግጭታት ሚልዮናት ሰባት ተጸበይቲ ረድኤት ኣብ ዘለውሉ እዋን ኤርትራን ኢትዮጵያን ሰራዊትን ኣብ ዶባት ይጓርታ ከም ዘለዋ ስሞም ክግለጽ ዘይደለዩ ሰበስልጣን ትግራይ ሓቢሮም ካልእ ሓንቲ ጋመር ኣክተር ዝተባህለት ጋዜጣ ዓባይ ብሪጣንያ ብወገና ኤርትራን ኢትዮጵያን ኣብ ኣፍደገ ኩናት ከም ዘለዋን ንኽልተ ዓመታት ህይወት ኣማይት ኣሽሓት ሰባት ዘጥፉ ኣብን ኢሳያስን ደወል ኩናት የባርዑ ከም ዘሎ ከሲሳ ኣብ ዶባት ክልቲአን ሃገራት ብኣሽሓት ዝቁፀሩ ወተሃደራት ኤርትራ ይእከቡ ከም ዘለው ዝገልጽ ጸብጻብ ከም ዝረኸበትን ኢትዮጵያ እውን ገዚፍ ሰራዊታ ትቕርብ ከም ዘላ ገሊጻ
እምበኣርክስ ንሎሚ ዝተዳለወ ዕለታዊ ዜና ተፈጺምሎ ንምሉእ ህዝቢ ዓለም ሰላምን ርግኣትን እናተመነና ኣብ ካልእ ግዜ ብካልእ ትሕዝቶ የራኽበና እናበልና ክሳብ ሽዑ ግን ሰሰናዩ ንዓኹም